عرض ڪيو، منهنجا آقا، سمجهه ۾ ڳالهه ڪانه ئي، سوال الڳ هيا، سوال ئي الڳ هيا، جواب هڪڙو هيو، واهه منهنجا سهڻا علي، واهه حسنين ڪريمين جا بابا، واهه مشڪل ڪشا شير خدا، قرآن کي جيڪڏهن علي نه ڄاڻي ته ڪير ڄاڻي، اهو قرآن، اهو قرآن، جنهن جي لاء مديني جي تاجدار فرمايو، ٻه شيون ڇڏيو ٿو وڃان، هڪڙو الله جو ڪلام ڇڏيو ٿو وڃان، ٻيو مان پنهنجا ٻچڙا ڇڏيو ٿو وڃان. اها نسبت رسول الله ڳنڍي دنيا کي اعلان ڪيو. ڪربلا جي ميدان ۾ منهنجي سهڻي حسين سر مبارڪ نيزي تي ڌڙ مبارڪ ڪربلا ۾ قرآن جي تلاوت ڪري ڪائنات کي ٻڌايو ته منهنجي مصطفيٰ جيڪو جوڙو ڳنڍيو آ اهو قيامت تائين الڳ ٿيڻ وارو ناهي. عزيزان من، سهڻي علي المرتضيٰ فرمايو، ڇا توهان رب جو قرآن نه پڙهيو آ؟ منهنجا سائين پڙهيو آ. پاڻ قرآن جي آيت تلاوت ڪيون، استغفروا ربڪم انه ڪان غفارا يرسل السماء عليڪم مدرارا ويمددڪم باموال وبنين ويجعل لڪم جنات ويجعل لڪم انهارا. منهنجي شير خدا سهڻي فرمايو، هڪڙي توبه ڪثرت سان ڪر تنهنجا سڀ ٻيڙا پار ٿي ويندا. عزيزان من! تو الله جي ذات کي سمجهڻ جي ڪوشش ڪر، رڳي وظيفن وردن جي پويان نه، سچائي ۽ خلوص نيت ۾ رک. بهرحال عرض پئي ڪيم، ڪامل پير جي دربار ۾ غلام آيو، سهڻا! ڪو وظيفو ڏسيو، ڇا جي لا؟ محبوبن جو ديدار ڪيان. ڇا جو وظيفو گهرين؟ ڳالهاء ڇا جو وظيفو گهرين؟ تمنا تنهنجي آهي نه ديدار جي ناهي تمنا؟ تمنا اٿئي، جي توجه سان ٻڌ، منهنجا مرشد ڪريم وظيفو ڏسيو، مهرباني ڪيو، مديني واري گهوٽ جو ديدار ڪيان، ڏاڍو پڙهيو ٿم، اوجاڳا ڪيا ٿم، پر ديدار نٿو ٿئي. مرشدن ڪريمن فرمايو، ٻچڙا! رات اچجان، دسترخوان تي مانڙي اسان سان گڏ کائجان. جي منهنجا سائين، عشاء کان بعد مان مرشدن ڪريمن جي دسترخوان تي مريد آيو. مرشدن ڪريمن حڪم ڪري ڇڏيو، هتي جيڪا ڀاڄي هجي، ان ۾ حد کان وڌيڪ لوڻ پيل هجي، پر دسترخوان تي پاڻي موجود نه هجي. تيز لوڻ واري ڀاڄي مرشد به کائي رهيو آ، مريد به کائي رهيو آ، سدائين سيرا ۽ حلوا کائڻ وارو اڄ تيز ڪڙي ڀاڄي منهنجا دوست لوڻ واري کائي رهيو آ، ڏهاري ته پاڻي به ڪونهي ڪو. مرشد ڪريم فرمايو، ٻچا اڄ دل ڀري کاء، توکي ديدار ڪرڻو آ، جي سهڻا دل ڀري کاء، لوڻ جي ڀاڄي تيز بنا پاڻيء جي کاڌئين. مرشدن فرمايو، ٻچا! رات سمهي پئو، ان ڪمري مئون ٻاهر نه نڪرجان. پاڻيء جو انتظام اتي نه ڪيو ويو. رات مريد رهيو. اندازو لڳاء، جنهن به ڀاڄي کاڌي لوڻ واري جي، رات ان جي ڪيئن گذري. جيئن صبح ٿيو، مرشدن ڪريمن فرمايو، ٻچڙا ڏي خبر پاڻي پيتئي؟ نه منهنجا سائين ڪو نه پيتو آ. ٻچڙا پاڻي پي وٺ. پاڻي پي بس ڪيئين. مرشدن فرمايو، ٻچا ڏي خبر، جي منهنجا سائين. رات ننڊ آئي، قبلا ننڊ ڪانه پئي اچي، ڪيڏي ڪيڏي مهل اک پئي لڳي، توجه ڪجان، او ڳوٺ محمد صالح راڄپر جي هن فقيراڻي ڪچهريء ۾ ويهڻ وارا، برڪت علي اسرار اريء جي امڙ جيجل جي مغفرت جي دعا ۾ ويهڻ وارا، توجه ڪجان ميان عطا محمد جي امڙ جي دعا ۾ ويهڻ وارا، مرشدن ڪريمن فرمايو، او ٻچڙا! جيڏي مهل تنهنجي اک پئي لڳي، نظر ڇا پيو اچي؟ کلي چيائين، منهنجا سائين، رڳي اک پئي بند ٿئي، ڏسان پيو ته فرج مان پاڻي ٿو پيان، وري اک کلي ته فرج ڪانهي، وري اک لڳي ڏسان دلي مان پاڻي، اک لڳي ڏسان شاخ تئون پاڻي، قبلا سڄي رات رڳي پاڻي پاڻي ٻيو ڪجهه نه پيو ڏسان. مرشدن فرمايو، او منهنجا ٻچڙا، او منهنجا ٻچڙا، ٻڌاء ان پاڻيء جي طاقت وڌيڪ آ يا منهنجي آقا جي پيار جي طاقت وڌيڪ آ؟ سبحان الله سبحان الله سبحان. توجه ڪر او پنهنجي پاڻ کي ديوانو سمجهڻ وارا رسمي نه بڻج حقيقي عشق اندر ۾ پيدا ڪر ته خبر پوئي ته يار جو درشن ڪيئن ٿيندو آ. عزيزان من، جيڏي مهل مرشدن ڪريمن اهو جملو فرمايو، ان مريد جواب ڏنو، منهنجا سائين پاڻي ڇاهي؟ سڀ ڪجهه منهنجي محبوب جي ذات آ. پاڻ فرمايو، ٻچا! رڳي هڪڙي رات تو پاڻيء جي تڙپ ۾ گذاريو، اک پئي لڳئي ته پاڻي، اک پئي لڳئي ته پاڻي، اک پئي لڳئي ته پاڻي. هڪڙي رات پاڻيء جي تڙپ ۾ گذاريئي، 20 دفعا پاڻيء جو ديدار ڪيئي، پر جي مديني جي تاجدار جي عشق ۽ تڙپ ۾ تون هڪ رات گذاريندين، سڄي رات مديني واري گهوٽ جي ديدار ۾ گذاريندين. اندر ۾ سڪ رک نه. سڪ رکندڙ ۾ مسلمان رڳي وردن وظيفن سان يار وردن وظيفن سان ڪو نه ملندو آ محبوب عشق ۽ محبت سان ملندو آ مديني جو تاجدار توکان پري ناهي تو پاڻ کي پاڻهئي پري ڪري ڇڏيو آ اڄ به تون اندر ۾ محبت جو ذرڙو پيدا ڪر ڏس ته منهنجو آقا تو تي ڪرم ڪري ٿو يا نٿو ڪري. هن دل جو تصور، هن دل جو توجه، هن دل جو خيال پنهنجي دل جي توجه کي محبوب مديني واري گهوٽ صلّي اللّٰه عليه وسلّم جي ذات سان ڪنيڪشن ملا، الله ڪندو تنهنجو ٻيڙو پار ٿي ويندو. هاڻ تون هڪڙو دفعو درود پڙھ، ٿڪجي پيا هوندؤ. سچ ٻڌائجو. ڏاڍو پروگرام ڏيڻ جو مان ڏکيو هوندو هان ان ڪري جو سنڌ بلوچستان ۾ وڃڻو ٿو پوي. ڪافي ٽائيم کان محمد طفيل احمد به رابطا پئي ڪيا. آيا هون ته دل چوي ٿي ته ابي امان جي شان تي ڳالهايان. قرآن مان ڳالهايان. هاڻي رڳي توکي قرآن ٿو پڙهي ٻڌايان نه قصو نه ڪهاڻي جي دل تي راضي هجي ته مان پڙهي ٻڌايين. ابي امان جو شان ٻڌندين پوء ابي امان جي عزت به ڪندين جي قرآن چوئي ته. ڀلا جيئن قرآن چوئي ائين ڪندين؟ اهو رڳي واعدو ڪر نوجوان جيئن الله جو قرآن چوئي تيئن ڪندين؟ سڀ کان پهرين قرآن ڪريم جو پندرهون پارو کول ڪائون سيپارو. پندرهون سيپارو قرآن جو پهريون رڪوع پورو ٿئي، ٻيو رڪوع جيڏي مهل پورو ٿئي، ٽيون رڪوع شروع ڪر، ڏس ته رب ڪيئن ابي اما جو شان قرآن ۾ بيان فرمايو آهي. مان پڙهندو هلان تون ٻڌندو هل. پاڻي آهي؟ مان پڙهندو هلان تون ٻڌندو هل. هڪ دفعو صلات پڙھ صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليك يا حبيب الله. پڙهان رب جو قرآن. ڪبر احدهما او ڪلاهما فلا تقل لهما اف. ولا تنهرهما وقل لهما قولا ڪريما. منهنجي سهڻي ڪريم رب! پنهنجي پاڪ قرآن ڪريم جي اندر ابي اما جو شان بيان ڪيو آ، نه رڳي ابي اما جو شان بيان ڪيو آ، ابي اما سان رويا سيکاريا هن، ابي اما جي لا دعا سيکاري آ، ابي اما جي عزت ڪرڻ سيکاري آ، ابي اما سان ڳالهائڻ جو طريقو الله جي ذات قرآن ڪريم ۾ ارشاد فرمايو آ. جڏهن اها آيت ڪريمه جو نزول ٿيو آ، حضرت ابو هريره چيو رضي الله تعالٰي عنه دربار مصطفيٰ ۾ عرض ٿو ڪري يا رسول الله صلي الله عليه وسلم او منهنجا آقا ابي اما جا حق رڳي دنيا جي زندگيء ۾ هن يا ابي اما جا حق دنيا ڇڏڻ کان پوء به هن تاجدار مدينه صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو، اي مان مصطفيٰ جا ديوانا! ابي اما جا دنيا ڇڏڻ کان پوء به ٽي حق اولاد جي مٿان لازمي هن گهڻا حق؟ ڳالهاء مسلمان گهڻا حق، ٽي حق ضروري هن، ٽي حق لازمي هن، جي منهنجا آقا پهرو حق مديني جي تاجدار ٻڌايو، ابي اما جي دنيا ڇڏڻ کان پو جلد کان جلد ابي اما جي دفن ڪفن جو انتظام ڪرڻ اولاد جي مٿان پهرو حق آ. ابي اما جي دنيا ڇڏڻ کان پوء پهريون حق ڪهڙو آ؟ انهن جي دفن ڪفن جو انتظام جلد کان جلد ڪري. ٻيو حق منهنجي مديني جي مير فرمايو ته ٻيو حق توهان جي مٿان ابي ۽ اما جي دنيا ڇڏڻ کان پوء اهو آ، ابي جي مٽن سان. اما جي مٽن سان، ابي جي دوستن سان، اما جي سهيلين سان صله رحمي اختيار ڪيو. ڏک سک ۾ انهن جو ساٿ ڏيو، خوشيء ۾ انهن کي گهرايو، توهان انهن وٽ وڃو، اهي توهان وٽ اچن، امڙ جي عزيزن مٽن سان پيار جي زندگي گذاريو، ابي جي مٽن سان پيار ڪيو، ابي جي دوستن سان کلو ملو، اما جي سهيلين سان انهن جي عزت ڪيو، ڇو ته توهان انهن جي عزت ڪندؤ، الله توهان جي ابي اما کي قبر ۾ سڪون عطا فرمائيندو. ٽئين نمبر تي مديني جي تاجدار صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو ته ابي اما جو توهان جي مٿان ٽيون حق آ ته پنهنجي ابي اما جي بخشش جي لا دعائون گهرندا رهو. ٽيون حق ڪهڙو آ؟ ابي اما جي بخشش جي لا دعائون گهرندا رهو. اهو ڪنهن فرمايو؟ چئو منهنجي مديني جي تاجدار صلي الله عليه وسلم. هاڻي اچ ته جيڪي قرآن جون آيتون پڙهيم، ڏس ته رب جو قرآن ٿو توکي ٻڌايان ته الله ابي ۽ اما لا دعا گهرڻ به قرآن ۾ سيکاري آ. سبحان الله سبحان. منهنجي رب ابي اما جي لا ڳالهائڻ ته سيکاريو آ پر ابي اما جي لا دعا گهرڻ به منهنجي رب قرآن ۾ سيکاري آ ته پنهنجي جڏهن امڙ لا يا ابي لا دعا گهرين ته هيئن گهرندو ڪر. الله فرمايو وبالوالدين احسانا ابي ۽ اما سان احسان ڪيو يعني انهن سان سهڻو ورتاء ڪيو، انهن سان سهڻي زندگي ۾ سهڻو انداز اختيار ڪيو. احسان ڇا کي چئبو آ؟ اڳلو توسان برائي ڪري، ان جي عيوض تون ڀلائي ڪر. ابو اما برائي ڪو نه ڪندو آ. رب ڇو فرمايو؟ احسان جو جملو الله تعالي قرآن ۾ ڇو فرمايو؟ منهنجي بي نياز رب کي خبر آ. اهڙو زمانو ايندو جو هڪڙو ٻچو پنهنجي ماء سان ڪاوڙبو، پيء سان ڪاوڙبو، ڇا تون ٿو ڪاوڙجي، اما فلاڻي ڀاء سان پيار وڌيڪ ٿي ڪري، بابي ملڪيت جو حصو فلاڻي کي وڌيڪ ڏنو آ، بابو رياء ٿو ڪري، منهنجو الله ٿو فرمائي، اگر توهان محسوس ڪيو ته توهان جو ابو ۽ اما توهان سان سهڻو نه ٿا هلن، رب چوي ٿو، پوء به مان توهان کي پابند ٿو ڪيان ته پنهنجي ابي ۽ اما سان احسان وارو برتاء ڪجو. ابو اما توهان سان ناجائزي ڪندا ڪونه، پر جيڪڏهن نفس ڪني جي چڪر ۾ اچي ڪري ۽ توکي نفس چوي ته اما توسان سٺو نه هلي آ، ابو توسان سٺو نه هليو آ، پوء به رب ٿو چوي اگر توسان سٺو نه هلن پوء به توکي ڇا ڪرڻو انهن سان سٺو هلڻو آ. ڪڏهن هلڻو آ؟ هاڻي رب جو قرآن ٻڌ. الله فرمايو، اما. اما يبلغن عندك الڪبر احدهما او ڪلاهما منهنجو بي نياز رب ٿو فرمائي جڏهن تنهنجو ابو ۽ اما ڪراڙا ٿي وڃن. رب جو قرآن ٻڌ، اما يبلغن عندک الڪبر جڏهن تنهنجو ابو ۽ اما ڪراڙا ٿي وڃن، او احدهما يا انهن ٻنهي مان ڪو هڪڙو به ڪراڙو ٿي وڃي، جڏهن ان جي زبان مان طاقت ختم ٿي وڃي، جڏهن ان جي هٿن مان طاقت ختم ٿي وڃي، جڏهن اهي ڪمزور ٿي وڃن، انهن جو داٻو تو تي نه رهي، انهن جو حڪم تو تي نه هلي، منهنجو الله ٿو فرمائي، ان ٽائيم تي فلا تقل لهما اف. منهنجو الله ٿو فرمائي ان ٽائيم تي ابي ۽ اما جي آڏو اف به نه ڪڇجان. ڪيڏي به ڪاوڙ هجئي، ڪيڏو به غصو هجئي، ڪاروبار مان نقصان پيو ٿئي موٽيو هئين، نوڪري ڪري موٽيو هئين ٿڪجي پيو هئين، گهڻي محنت ڪري موٽيو هئين، ٻاهر جڏهن درڙي تي پهچين، درڙي تي بيهي رهجان، پنهنجا سڀ ڏک، پنهنجا تڪليفون، پنهنجا خيال سڀ ختم ڪري در اندر کلندو کلندو وڃجان، ان جي ڪري متان جيجل امان تنهنجي سامهون اچي وڃي. مديني جي مير فرمايو آ، جيڪو شخص پنهنجي جيجل امان ڏي هڪڙو ڀيرو کلي نهاريندو آ، منهنجو الله ان کي ڏهه مقبول حجن جو ثواب عطا ڪندو آ. سبحان الله سبحان. جڏهن ٻچڙو گهر ۾ اندر ايندو آ، درڙو ٽپندو آ ته کلندو کلندو ايندو آ. جيجل امڙ تي نظر پئجي وئي، رڳي کلي ٿو چوي، او منهنجي جيجل اما، السلام عليڪم. اڳيان جيجل امڙ يا دلبر پيء ٻچڙي کي کلندو ڏسي ڪري انهن جي منهن تي مرڪ آئي آ. مديني جو سائين ٿو فرمائي، الله تعالي جي ذات حڪم فرمائيندو آ، ڪراماً ڪاتبين کي دير نه ڪيو، منهنجي ٻانهي پنهنجي ابي ۽ اما کي خوش رکيو آ، هن جي دفتر ۾، هن جي اعمال نامي ۾ حجن ۽ عمرن جا ثواب لکي ڇڏيو. تڪليف ڪهڙي آئي مسلمان نوجوان تڪليف ڪهڙي آئي رڳي امڙ ڏي کلي نهار کلي نهارڻ سان ڇو ته الله فرمايو فلا تقل لهما اف متان ٻاهرئون ڪاوڙ ۾ اچي اما سامهون اچي وڃي متان امڙ کي ڏسي ڪري تون ڪاوڙ ۾ اف اها ڦوڪ ڏي رب ٿو چوئي اها به نه ڏيجان. ولا تنهرهما الله فرمائي ٿو ابي ۽ اما کي جهڻڪ به نه ڏيجان جڏهن اهي ڪراڙا ٿي وڃن جڏهن اما ڪراڙي ٿيندي آ بار بار سڏڙا ڪندي آ ننڊ مان اٿندي اک ڪانه پٽيندي چوندي او ابا برڪت او ابا طارق او ابا فلاڻا او ابا فلاڻا ماء جو ڪم آ پيء جو ڪم آ جيئن اک کلندي آ سڏڙا ڪندا آهن رب چوي ٿو جيء جيء چئجان انهن کي جهڻڪ نه ڏجان اما هاڻي چپ ڪر ننڊ ڦٽائي ٿئي بابا هاڻي چپ ڪر ننڊ ڦٽائي ٿئي او جيجل اما سان هڪڙي رات او جاڳو نه ڪرڻ وارا منهنجو رب ٿو فرمائي پنهنجي قرآن ۾ حملته امه ڪرها ووضعته ڪرها وحمله وفصاله ثلاثون شهرا. هڪڙي رات اما سان اوجاڳو ڪندا هئون ته ٻئي ڏينهن ڀاء کي چونداسين تون به اما جو پٽ هئين هاڻي تون به جاڳ. ڀيڻ کي چونداسين هاڻي اما سان تون جاڳ. رب جو قرآن ٿو چوي وحمله وفصاله ثلاثون شهرا منهنجو رب ٿو چوي جڏهن کان وٺي جيجل جي پيٽ ۾ آيو هئين ان ڏينهن کان وٺي ڪري جيستائين امڙ جو کير پيتو اٿئي منهنجو الله ٿو فرمائي اي بي قدر ان سڄي پيرڊ کي آڏو ته رک الله ٿو چوي مان رب ٿي ٿو ٻڌائين ثلاثون شهرا، 30 مهينا تنهنجي امڙ پنهنجي زندگي جون خوشيون تنهنجي لاء ترڪ ڪري ڇڏيون. گهڻا مهينا؟ او مسلمان! هڪڙي رات امڙ سان نه جاڳڻ وارا، امڙ جو قدر نه ڪرڻ وارا، توکي ڪهڙي خبر؟ اڄ برڪت کان پڇ ته اما ڇا ٿيندي آ؟ اڄ ان جي ٻئي ڀاء کان پڇ ته اما ڇا ٿيندي آ؟ نابين کان پڇ ته اک ڇا ٿيندي آ؟ منڊي کان پڇ ته ٽنگ ڇا ٿيندي آ؟ اڄ الله توکي ابو امڙ زندهه ڏنا هن، خوش نصيب هئين. دنيا نماز پڙهندي آ ڇا جي لا؟ ته رب راضي ٿئي، رب راضي ٿئي ته جنت ملي. حج ڪندو هئين ڇا جي لا؟ رب راضي ٿئي، رب راضي ٿئي ته جنت ملي. عمرا ڪندو هئين ڇا جي لا؟ رب راضي ٿئي، رب راضي ٿئي ته جنت ملي. تون جنت جي لاء عبادتون ڪندو هئين. منهنجي مديني جي مير فرمايو، الجنت تحت اقدام الامهات. منهنجي مديني جي سائين فرمايو، او جنت کي عبادتن ۾ ڳولڻ وارا، مان مصطفيٰ ٿو ٻڌائين، جنت تنهنجي امڙ جي قدمن جي هيٺان پئي آهي. سبحان الله سبحان الله سبحان. امڙ جي قدم جي مٿئون نه، الجنت تحت اقدام الامهات، جنت امڙ جي قدمن جي هيٺئون آ، جيڪڏهن دنيا جي تختي تي رهي ڪري جنت جا دروازا چمڻ ٿو چاهين ته پوء جيجل اما جي پيرن جي هيٺينء تريء کي چميون ڏي. امڙ جي پيرن کي چميون ڏيندو ويندي، جنت جي دروازن کي چميون ڏيندو ويندي، اما جيجل ڏي نهارڻ ثواب، ابي ڏي نهارڻ ثواب. رب جي ذات فرمايو، جڏهن ابو ۽ اما ڪراڙا ٿي وڃن، انهن سان فلا تقل لهما اف ولا تنهرهما ابي اما سان ڪڙو نه ڳالهائجان، ابي اما کي جهڻڪ نه ڏيجان، ڪيئن ڳالهائجان، وقل لهما قولا ڪريما. جڏهن ابي ۽ اما سان ڳالهائين. جڏهن ابي ۽ اما سان ڳالهائين ته ايترڙو مٺڙي ۽ سادڙي انداز ۾ ڳالهائجان جو تنهنجو آواز امڙ جي آواز کان مٿي نه وڃي. تنهنجو آواز تنهنجي پيء جي آواز کان مٿي نه وڃي. ياد رکي ڇڏ مسلمان، حاجي هئين، غازي هئين، مولوي هئين، قاري هئين، ڪجهه به هئين، تهجد گذار هئين، پر جي جيجل امڙ تو مان خوش ناهي ته تنهنجي عبادت ڪنهن ڪم جي ناهي. دلبر پيء تو مان راضي ناهي، تنهنجي عبادت ڪنهن به ڪم جي ناهي، پر گنهگار هئين، خطا دار هئين، عبادت ۾ سست هئين، پر اچڻ سان امڙ جا قدم ٿو چمين، اچڻ سان ابي جا قدم ٿو چمين، انهن کي زورڙا ڏئي، انهن جون دعائون ٿو وٺين، انهن جي دعائن جي صدقي منهنجو رب توکي ضرور معاف فرمائيندو. منهنجا دوست ابي امان جو قدر ڪر. الله جي ذات فرمايو، واخفض لهما جناح الذل من الرحمة جيڏي مھل تيڏي مھل جيئن سواري مالڪ جي آڏو تيار هوندي آ، منهنجو رب ٿو فرمائي ائين ابي اما جي آڏو هيئن هٿڙا ٻڌي بيٺو هج، جيئن سواري تيار هوندي آ ته مالڪ ڪيڏي مھل سواري ڪري، تون ابي اما جي آڏو ائين هٿڙا ٻڌيو ڪنڌ جهڪايو بيٺو هج. هو حڪم ڪندا وڃن، تون جي چوندو وڃ، منهنجو رب تنهنجي لاء رحمت جا در کولي ڇڏيندو. سبحان الله سبحان الله سبحان. هڪ نوجوان جي ڳالهه ذهن ۾ اچي وئي آ، ڪري وٺان. حالانڪه ڪلاڪ کان مٿي ڳالهائڻو ناهي پر دل چوي ٿي ڳالهايان. هڪ نوجوان جي جيجل امڙ بيمار آ. امڙ ڪراڙي آ، نوجوان پنهنجي امان سان پيار ڪندو آ. آڌي رات جو ٽئيم آ، جنوري جو مهينو آ، سيء چوي ته اڄ نه پوان ته ڪڏهن پوان. جيجل امڙ آڌيء جو ننڊ مان اٿي، ڪراڙي ماڻهوء جي عادت آ، اک کلندي آ، سڏ ڪندو آ، سڏ ٿي ڪري، او منهنجا ٻچڙا، پاڻي! جي منهنجي جيجل اما! ٻچڙو سوڙ مان اٿيو، سوڙ لاٿئين، دلن وٽ پهتو، پاڻيء جو ٿانء ڀري آيو. جيئن پنهنجي جيجل امڙ جي مٿان آيو، ڏسي ته منهنجي جيجل امڙ کي ننڊ اچي وئي آ، سيء به ڏاڍو آ، جان ڏڪي رهي آ، هٿ ۾ پاڻيء جو وٽو آ. عقل چويس ٿو، پاڻيء جو وٽو ڀر ۾ رکي وڃي سمهي پو. دل چويس ٿي، اها جيجل تو لاء اهڙيون ڪئين راتيون جاڳي هئي يا ڪانه جاڳي هئي. دل ۽ دماغ جي جهيڙي جي وچ ۾ نوجوان سيء ۾ اسڙڪي رهيو آ. دل جي ٻڌي ٿو، دماغ جي نه ٿو ٻڌي. چوي ٿو منهنجي اما سڄي زندگي منهنجي لاء اوجاڳا ڪيا. اڄ مون هڪڙي رات ڪيو ته ڪهڙي وڏي ڳالهه آ. منهنجا دوست سيء ۾ اسڙڪي ٿو پيو. اچانڪ فجر جي اذان آئي. اذان جو آواز ٻڌندي جيجل ماء وري سڏڙو ڪيو، اکيون بند، او ٻچڙا پاڻي! مٿئون بيٺو آ، چوي ٿو منهنجي جيجل اما پاڻي تنهنجو ٻچڙو کنيو بيٺو آ. جيئن جو ٻچي اهو چيو، امڙ جون اکيون کلي ويون. ٻچڙي کي سيء ۾ ڏڪندو ڏسي ڪري ڪراڙي امڙ چوي ٿي پاڻي پري ڪر ويجهو ٿي ڀاڪر کڻي ٻچڙي کي ٿي پائي ڇو ته ماء ماء آ ماء ماء آ منهنجا دوست عزيز پاڻي ڇڏي ڪري ٻچڙي کي ڀاڪر ٿي پائي هيڏهون چميون ٿي ڏي منهنجا ٻچڙا تون هيڏي سيء ۾ بيٺو آن پنهنجي پاڻ کي ٿي ڳالهائي مان هيئن مان نپٽي مان فلاڻي مان فلاڻي تو ٻچڙي کي سيء ٿيو آ ٻچو چوي ٿو، منهنجي امان ڪائي ڳالهه ناهي. ائين چئي ڪري امڙ ٻچڙي مان هٿ ڪڍي عرش ڏي نهاري ٿي چوي، او منهنجا ڪريم رب! اگر منهنجي اڄ دعا قبول ٿو ڪرين ته منهنجا مولا منهنجي دعا قبول ڪر، محبوب مديني واري مير جي صدقي منهنجي ٻچڙي کي پنهنجو ولي بڻائي ڇڏي. دير اها ٿي آ، جيجل امڙ جي زبان مان لفظ نڪتا، اهو ٻچڙو بيٺو فرش تي آ، ڪنڌ مٿي ڪري ته عرشن جا ديدار ڪري رهيو آ. اها جيجل امڙ جي هڪڙي دعا آهي. اها جيجل امڙ جي هڪڙي دعا آهي، پر جنهن کي نه اما صبح شام دعائون ڪندي هجي ٻڌاء ته ان جا ڀاڳن سان ڪنهن جي ريس آهي. منهنجا دوست عزيز متان اڄ برڪت علي سوچي ته امڙ منهنجي ته وئي هلي، هاڻي دعائون ڪنهن کان وٺان، منهنجي مديني واري مير جي مشڪات شريف کي کول. او دوست منهنجي مديني جي مير فرمايو، من زار قبر والديه او احدهما ڪل يوم جمعة غفر له ڪتب برا. منهنجي مديني جي سائينء فرمايو، غور ته ڪر حديث تي، من زار قبر والديه جنهن به شخص پنهنجي ابي اما جي قبر جي رڳي زيارت ڪئي. قرآن پڙهڻ الڳ آ، ختمو پڙهڻ الڳ آ، دعائون گهرڻ الڳ. من زار قبر والديه جنهن به شخص پنهنجي ابي اما جي قبر جي زيارت ڪئي، او احدهما يا انهن ٻنهي مان ڪنهن هڪ جي قبر جي زيارت ڪئي، ڪڏهن؟ ڪل يوم جمعة هر جمعي جي ڏهاڙي اما جي قبر جي وڃي زيارت ڪيئين، هر جمعي جي ڏهاڙي رڳي ابي جي قبر جي وڃي زيارت ڪيئين، پڙهڻ پو آ، دعائون پو، منهنجي مديني جي سائينء فرمايو، غفر له، الله تعالي ان زيارت ڪرڻ واري جا مڙئي گناهه معاف ڪري ڇڏيندو آ. نه رڳي گناهه معاف ڪندو آ، ڪتب برا، الله جي ذات ابي اما جي قبر جي زيارت ڪرڻ واري جو نالو پنهنجي نيڪن ۾ لکرائي ڇڏيندو آ. اي مسلمان! جنهن امڙ جيجل ۽ ابي جي قبر جي زيارت ڪرڻ سان گناهه رب معاف ڪري، ٻڌاء نه جيجل امڙ جا قدم چمڻ سان منهنجو رب راضي ٿيندو يا ڪونه ٿيندو؟ جنهن دلبر پيء جي قبر تي رڳي وڃڻ سان الله نيڪن ۾ نالو لکرائي، اگر ان ابي کي تون ٻه چار زورڙا ڏئي ان جون دعائون وٺين، ٻڌاء ته منهنجو رب تو تي راضي ٿيندو يا ڪونه ٿيندو؟ اي مسلمان! قرآن جي آيت جو اڳيون حصو ٻڌ، مون تنهنجو ٽائيم ضرورت کان تمام گهڻو وٺي ڇڏيو. الله ٿو فرمائي، منهنجا مصطفيٰ، جي منهنجا ڪريم رب، منهنجي ٻانهڙن کي، پنهنجي عاشقن ديوانن کي ٻڌاء ته ابي اما جي لا دعا ڪيئن گهرن، مولا ڪيئن گهرن، دعا گهرائڻ رب ٿو سيکارئي، ٻڌ، او ڳوٺ محمد صالح راڄپر ۾ ويهڻ وارا، هيء دعا ٻڌ، رب جي قرآن جي، الله سيکاري ٿو ٻانهي کي ته مان رب کان دعا ابي اما لاء هيئن گهر، ڪيئن گهر، رب ارحمهما، او منهنجا پروردگار منهنجي ابي ۽ اما کي معاف فرماء، ڪما ربياني صغيرا. او منهنجا ڪريم رب! منهنجي ابي ۽ اما تي ائين رحم فرماء، جيئن ننڍڙي لاڪو مون تي رحم ڪندا هيا. رب توکي دعا ٿو سيکاري. اي منهنجا ٻانها! ائين دعا گهر مولا! منهنجي ابي اما تي ائين رحم ڪر، جيئن ننڍڙي لاڪون انهن مون تي رحم ڪيو. ڪيئن ننڍڙي لاڪون ابي اما تو تي رحم ڪيو هو، جيئن اڄ تون پنهنجي ٻچڙي تي ڪندو هئين، ان جا ناز سهندو هئين، نخرا سهندو هئين، ان جون غلطيون درگذر ڪندو هئين. هزار غلطيون ڪري توکي چوي بابا، تون چوين جيء چوان. هزارين غلطيون معاف ڪندو هئين، رب ٿو چوي مون کان ائين دعا گهر، مولا جيئن ننڍڙي لاڪون منهنجي ابي اما مون سان ليکو نه ڪيو، منهنجا رب اڄ تون به منهنجي ابي اما سان ليکو نه ڪر. اها دعا ڪير ٿو سيکاري؟ چئو منهنجو ڪريم رب ٿو سيکاري ته منهنجا دوست عزيز ابي اما جي خدمت ڪرڻ، ابي اما جي لا دعا گهرڻ، ابي اما جي لا دعائون گهرڻ اهي تمام معاملات الله تعالي قرآن ڪريم ۾ حڪم ڏنو آ. هاڻي انهن جو آسان ۾ آسان طريقو اٿئي نماز. ڪهڙو آسان طريقو آ؟ جي ناراض نه ٿين ته ٻه منٽ ٻڌائين ته ڪيئن نماز آ؟ نماز تو پڙهي، جڏهن نماز سڄي پڙهي، تون چوندين مان قرآن پڙهيل ناهيان، پرواهه ناهي، پيش امام جي پويان پڙهي، نماز پڙهي قاعدي ۾ ويهندا هئون، التحيات پڙهندا هئون، درود پڙهندا هئون، درود کان پوء دعا پڙهندا هئون، رب اجعلني مقيم الصلاة. ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا.